اچھا، تو منا اے بگوش کہ تو چون محسوس کو کہ ما اے نائے کاروبارا اسٹارٹ بکنی وتی یعنی لوگ ءِ واجہ ءِ گوما؟ ما صبح کہ ہستیں مڈوائفری ءِ وتی کورس ءَ کنگا اوں۔ السلام علیکم گلیں گوشداروکاں، چو شما گندگانے کہ مرچی منی دیما یک زالبولی نشتا، آئی نام کئے ایں، آ کجا نشتا، آ وتی تعارفا وت کنت۔ السلام علیکم۔ وعلیکم السلام، منی نام جویریہ ایں، منی تعلیم بی اے ایں، ما مڈوائفری ءِ کورس ءَ کنگا اوں۔ میڈم، تو کجا نشتگے؟ ما اچھا، کارانا۔ اچھا، تو منا اے بگوش کہ تو چون محسوس کو کہ ما اے نائے کاروبارا اسٹارٹ بکنی وتی یعنی لوگ ءِ واجہ ءِ گوما؟ ما صبح کہ ہستیں مڈوائفری ءِ وتی کورس ءَ کنگا اوں اور بیگاہ کہ وقتیں یا بیگاہ کہ ما کائیں اودا چی ما وتی لوگ واجہ ءِ گوما بیگاہ وتی مچانی وتی ناہانی گوما وتی بیگاہ وقتا شریں وڑیا صاف بباں یا سترا بباں کہ ما اے ناہانا بہا بکناں و چکانا تعلیم شریں وڑیا دات بکناں۔ اچھا، تو منا اے بگوش کہ تو اے نائے کار کدی شروع کتا؟ ما نائے کار 3 سالیں شروع کتا۔ اچھا میڈم، تو منا اے گوشت کت کنے کہ چدو ساری تو اے وڑیں ایکسپو ءِ توکا، اے وڑیں مچی ءِ توکا اتکگے، دکان یا اسٹال جتا؟ ما چدو ساری ایشی ءِ توکا نیتکگوں ایکسپو ءِ توکا کہ من چارتا نوں کہ منا موقع رستا، نوں ما اتکگوں کہ اے کاروبار ءِ توکا بکئیں کہ جنین آدم چی مردین آدم چی کمتر نہ ایں۔ اچھا، تو منا اے بگوش کہ کاران ءِ توکا چنچو قسم ءِ نا پیداک بی؟ کاران ءِ توکا باز قسم ءِ نا پیداک بی کہ تاکہ مئے بلوچستان ءِ توکا نا شتریں نا کاران ءِ توکا در کیتی، باز قسم ءِ وشتریں نا ایں۔ اچھا، تو منا اے بگوش کہ تو یک جنین آدمی ئے، کارا ئے، انچو بلاہیں اسٹالے توکا اتکگے، ایکسپو ءِ توکا، نوں تو کہ مئے جنین آدماں تو روئے، مئے جنین آدماں یا زالبولاں تو اے میڈیا دیما چی گوشت کت کنے، آہانا کواں پیغام دیئے، کواں کلوہ دیئے کہ آ جنین آدم و بیاہاں نائے کاروبارا بکناں؟ آؤ، ما یک جنین آدمی اوں، ما اے کاروبار توکا نائیگا مچیگا اتکگوں۔ ما بھی دوئے جنینانے درخواست کئیں، گوشیں کہ شما بیائے ہمے کارے توکا کار بکنے، یا کہ اگاں شمارا مچ بھی نیستیں، شما یک لیڈیز دکانے پچ بکنے، سامان بہا بکنے، یا کہ کشیدہ کاری بکنے، یا کہ مشین بزورے، سلائی بکنے، او وتی چکانی وانگ، یک چکانی خرچی، چکانی گد، ہمے تعلیمی بیتیں کہ برسی۔ شما ہمے چیزا وتی چکانیاں در بگیجے۔ تئی باز باز شکریہ کہ تو وتی قیمتی وقت مارا دات۔ امید ایں کہ جنین آدم یا کہ مردین آدم تئی ویڈیو را چارنت تو تئی ہمے کہ پیغامی کلوی داتا، آئی سرا عمل کنگے سوچگ الم آئی واسطہ لوٹیت کہ کجام وڑا بسوچنت تو کہ ما اوں اے کارا وتیا اسٹارٹ بکناں تئی وڑا۔ اچھا میڈم، تئی باز باز شکریہ کہ تو وتی قیمتی وقتارا چہ مارا 10 منٹ دات۔